گلیں چاروکاں، السلام علیکم۔ من شمئے میزبان سعید احمد محمود۔ ما تفصیلاً ذکر کتگ ات کہ بلوچانی بن و بیہ باریگا سئے بنیادی نظریہ انت۔ یک نظریہ مطابقا بلوچ قدیما چہ بزاں ہزاراں سال پیسرا چہ موجودہ ایں مشرقی و مغربی بلوچستان ءِ اصلی جہمنند انت۔ بلوچ قدیم جاٹ و شمالا چہ اتکگیں آریایانی مخلوط نسل انت۔ قدیمیں بلوچانی زبان براہوئی انت و رندا اتکگیں بلوچانی یا آریائی بلوچانی زبان موجودہ بلوچی زبان انت کہ آ پارتھین یا میدین زبان ءِ جدید شکل انت۔ ہمے نظریہ ءَ نیٹیو تھیوری گوشنت۔ بلوچانی بن و بیہ باریگا دومی تھیوری آریائی تھیوری انت۔ آریائی تھیوری مطابقا بلوچ نسلی طور پر آریا انت کہ آنی پت پیرکی ملک کوہ قفقاز ءِ علاقہ بیتگ۔ قبل از تاریخ ءَ آہاں ہجرت کتگ، بحیرہ ءِ کیسپین ءِ جنوب ءِ علاقہ ءَ اتکگ و آباد بیتگ انت۔ بزاں شمالی خراسان، البرز، گیلان، کردستان و ہمدان ءَ۔ و ہمے علاقہ میدیا گوشگ بیتگ۔ بزاں بلوچ قدیم میدیائی آریائی نسلے۔ گلیں چاروکاں، بلوچانی بن و بیہ باریگا سیمی نظریہ سامی نظریہ انت۔ سامی نظریہ مطابقا بلوچ قوم در اصلا سامی نسل ءِ مردم انت۔ گلیں چاروکاں، سوال اش انت کہ سامی کئے انت؟ سامی حضرت نوح علیہ السلام ءِ دومی چک سام بن نوح ءِ اولاد انت۔ شمارا چہ بازیں مردماں سیلاب نوح ءِ قصہ اشکتا بیت کہ حضرت نوح علیہ السلام ءِ 900 سالہ تبلیغ ءِ باوجود مردماں کہ بت پرستی، شرک و کفر و ناانصافی یل نہ داتگ، تو اللہ رب العزت ءَ یک عذابے سیلاب ءِ صورت ءَ دنیا ءِ سرا نافذ کتگ۔ ہما مردماں کہ ایمان آورتگ بیتگ، آ گوں حضرت نوح علیہ السلام ءَ یک بوجیگے ءَ بزاں لانچے ءَ سوار بیتگ انت۔ باقی دراہیں مردم سیلاب عظیم ءِ وجہ ءَ چہ تباہ و برباد بیتگ انت۔ سیلاب نوح ءَ چہ رند حضرت نوح علیہ السلام و باقی بچتگیں مردم دنیا ءِ مختلفیں بہر و جاہاں شتگ و آباد بیتگ انت۔ قدیم لوک کتھا یا داستان بیان کننت کہ حضرت نوح علیہ السلام ءِ سئے چک بیتگ انت، حام، سام و یافث۔ حضرت نوح ءِ مستریں بچ حام ءِ چک و اولاداں لیبیا، مصر و افریقہ آباد کتگ انت۔ حضرت نوح علیہ السلام ءِ دگہ یک چک بچی نام یافث بیتگ۔ یافث آرمینین، جارجین، مید و یورپی اقوامانی پیرک گوشگ بیت۔ حضرت نوح ءِ دومی چک سام بیتگ۔ سام ءِ چک و اولاداں سامی نسل ءِ مردم گوشنت۔ ہزاراں سال ءِ سفر ءَ گوں حضرت نوح علیہ السلام ءِ وتی نسل ہم لکھان و ہزارانی تہا بدل بیت۔ حضرت سام بن نوح ءِ اولاد سینٹرل ایشیا، و مڈل ایسٹ ءَ آباد بیت۔ آ چہ سام بن نوح ءَ چہ تعلق داروکیں نسل ءَ را سامی نسل گوشنت۔ سامی نسل ءِ ہما مردم کہ ساؤتھ عراق ءِ علاقہ ءِ تہا آباد بیتگ انت، آ بیبلونین قوم گوشگ بیتگ انت۔ بیبلونیا قوم دیما روتیں، پدا اکادی، سومیری و کلدانیا قوم توکا بہر بیت۔ سام بن نوح ءِ ہما اولاد کہ شمالی علاقہ یا شمالی عراق ءَ آباد بیتگ، آہاں اسیرین یا اسیریائی قوم گوشنت۔ سام بن نوح ءِ نسل ءِ ہما مردم کہ ساؤتھ ویسٹ ایران ءَ بزاں موجودہ خوزستان ءِ علاقہ ءِ توکا آباد بیتگ انت، آہاں ایلامی گوشنت۔ سام بن نوح ءِ نسل ءِ ہما مردم کہ اردن و فلسطین ءَ شتہ آباد بیتگ انت، آہاں اموری گوشنت۔ سام بن نوح ءِ ہما چک و اولاد کہ آ لبنان و شام و میڈیٹیرین سی ءِ مشرقی ساحل ءَ آباد بیتگ انت، آہاں آرامی قوم گوشنت کہ آیاں گریک فونیشین قوم گوشنت و قرآن شریف توکا آہانی نام عاد ارم نام سرا ہمے قوم ءِ ذکر بیتگ۔ سام بن نوح ءِ نسل ءَ چہ ہما مردم کہ مسقط و عمان توکا شتہ آباد بیتگ انت، آہاں سبائی نسل ءِ مردم گوشنت۔ اور سام بن نوح ءِ نسل ءِ ہما مردم کہ پرشین گلف اور ریڈ سی ءِ درمیان ءَ ریگستانی علاقہ ءِ توکا کہ مرچی آئی ءَ جزیرۃ العرب گوشنت، ہمے علاقہ ءَ آباد بیتگ انت، آیاں عرب گوشنت۔ گلیں چاروکاں، آریائی تھیوری ءِ مطابق ءَ بحیرہ ءِ کیسپین ءِ میدیائی مردم آریا انت، بلے سومیٹک تھیوری ءِ مطابق ءَ یا سامی نظریہ ءِ مطابق ءَ آ حضرت یاپس علیہ السلام ءِ چک و اولاد انت، بزاں نوح علیہ السلام ءِ سیمی بچے اولاد انت۔ سامی تھیوری ءِ مطابق ءَ یاپس بن نوح ءِ اولاد ءِ یک بہرے ساؤتھ ایران و پاکستان ءِ جنوب ءَ بحیرہ عرب ءِ ساحلاں شتگ آباد بیتگ کہ اے علاقہ ءَ مگان گوشنت۔ مگان ءِ سرحد حب ءَ چہ بگر پرشین گلف تک بیتگ انت۔ گلیں چاروکاں، سامی نظریہ ءِ منوگر گوشنت کہ حضرت نوح علیہ السلام ءِ دعایاں چہ سامی نسل ءِ مردم اللہ رب العزت ءَ قومانی سردار و رہنما جوڑ کتگ انت۔ پمیشکا وقت ءِ گوزگ ءَ گون ہور حضرت سام بن نوح ءِ نسل ءِ دراہیں مردم بزاں لیدین، بیبلونین، اسیرین، ایلامی، اموری، آرامی، سبائی و عرب دنیا ءِ وتی وتی خطہانی تہا حاکم جوڑ بیتگ انت۔ دنیا ءِ قدیم ترین سویلائزیشن یا تہذیب و بادشاہت و کنگڈم ہمے مردماں وجود توکا آرتگ انت۔ سام بن نوح ءِ نسل ءِ دراہیں قوم و راج وتی وتی علاقہاں مزنیں امپائرانی مالک بیتگ انت۔ چوکہ لیدین قوم قدیم ایشیا مائنر ءِ بادشاہ بیتگ انت۔ بیبلونین و اسیرین، بیبلونیا و اسیریا ءِ بادشاہت قائم کتگ انت۔ ایلامیاں ایلام ءِ قدیمی بادشاہت قائم کتگ۔ اموریاں اردن و فلسطین سرا حکمرانی کتگ کہ آنی اے حکمرانی پدا یہودیانی دورہ ختم کنگ بیتگ۔ آرامی نسل ءِ مردم لبنان، شام و فونیشیا ءِ حاکم بیتگ انت۔ سبائی قوم سبائی بادشاہت ءِ قائم کنوک بیتگ و عرب ابتدا ءَ آزاد قبائلی بادشاہتانی شکل ءَ بیتگ انت و حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ بعثت ءَ چہ رند آہاں عروج حاصل بیتگ۔ گلیں چاروکاں، ادا ما زیریں یک اوشتے، اوشتا چہ رند ما سامی قوم ءِ یا سامی نسل ءِ مردمانی تاریخ ءِ گیشیں بہراں بیان کنیں۔